چاچا ہوری ساݙے گھر آندے پئن۔ ابا، ابا، چاچا ساݙے گھر آندا پئے۔ یار، او کیݙے آندا پئے؟ اوکوں کہیں طرح واپس موڑ چھوڑ۔ ابا، میں کیویں وݙے چاچے کوں واپس بھیڄ سڳداں؟ پترا، چاچے کوں آکھ، ابا گھر کائنی۔ ٹھیک ہے ابا جی۔ پتر، کیا حال ہے؟ گھر کوئی کائنی؟ گھر کوئی کائنی، ابا ہوری بازار ڳئے ودن، میں اپݨے کم تے ویندا پیاں۔ میݙا پترا، میکوں وݙے بھرا نال کم ہئی، میݙا فون ہی نہیں چیندے پئے، ضروری کم ہئی۔ چاچا، ابا بس اچ سفر کریندا پیا ہوسی، نکا موبائل ہے بٹݨے والا، شاید کال دی آواز نہ ڳئی ہوسی انہاں دے کنے اچ۔ چلو ٹھیک ہے میݙا پتر، میں بھرا کوں بعد میں ملساں۔ ابا جی، کیا مسئلہ ہے؟ اڳے تساں تے ایویں کݙاہیں نہیں کیتا۔ اڄ چاچا ہوری گھر آئن، تساں گھر ودے وی ہاوے، تساں آکھو ابا گھر کائنی ودا۔ اے ڳالھ میݙی سمجھ اچ نہیں آندی، کیا مسئلہ ہے؟ اے پترا، تیکوں تاں پتہ ہے، اڄ ݙوجھا ݙینہہ ہے ساݙے گھر ہانڈی نہیں پکی۔ تریجھا مہینہ ہے، اساں مکان دا کرایہ وی نہیں ݙے سڳے۔ غربت ہے، کم وی نہیں لڳدا۔ اگر میݙا بھرا میݙے گھر آ ونڄے ہا، اوکوں میں چاہ دا ہی نہ پچھاں ہا، کیجھڑی ماڑی ڳالھ ہے۔ میݙا سوہݨا پترا، شام کوں میں آپ بھرا کوں ونڄ کے انہیں دے گھر مل آوساں۔ ابا، ہݨے توں چاچے ہوݨیں دے گھر ڳئیں، ہݨ توں ول آئیں۔ خیر ہے؟ جلدی ول آئیں، چاچا ہوݨی گھر کائنی ہن۔ پترا، تیکوں تاں جیویں پتہ ہے، اپݨے چاچے دے حالات ٻہوں خراب ہن، ٻہوں ہی غریب ہے۔ تاں میں اے سوچے جو شاہ زمان والا جیڑھا پلاٹ ہے، او تیݙے چاچے کوں ݙے ݙیوں۔ ابا، اے کتنی سوہݨی ڳالھ ہے، ساݙے اتے اللہ دی رحمت ہے۔ ایں بہانے چاچا ہوݨی اپݨے پیراں تے کھڑے تھی سڳسن۔ ابا، توں آکھیں تاں میں چاچا ہوݨی کوں کاغذ ݙے آواں۔ پترا، میں ہݨے کاغذ ݙیوݨ ڳیام۔ چاچا تیݙا ڳیا ہوئے شہر، شام کوں جیویں ول آسی، میں ونڄ تے کاغذ ݙے آساں بھرا کوں۔ السلام علیکم۔ امام بخش خان، ٻیٹھے ہیں، خیر نال ہیں؟ امام بخش، صبح تیݙے بھتریجے ݙسیا جو چاچا گھر آیا ہا، تاں واسطے میں تہاکوں ملݨ آیا۔ میں آکھیے پچھ آواں بھرا کنے، خیر ہئی، کیویں آیا وے؟ ہاں اللہ رکھا بھرا، میں تیݙے گھر آیا ہم۔ میکوں پتہ ہے جیویں کہ تیݙے حالات مالی خراب ہن۔ او بھرا ہی کیجھاں جینکوں اپݨے بھرا دے گھریلو حالات دا پتہ نہ ہووے۔ تے بھرا اللہ رکھا، اساں گھر اچ اے فیصلہ کیتے، او شاہ زمان والا پلاٹ تہاکوں حوالے کر ݙیوں۔ تے اڄ توں بعد اوں پلاٹ دے تساں مالک ہیوے۔ اے گھنو کاغذ۔ امام بخشا، جیندے تیݙے ورگے بھرا ہوون، او زندگی اچ کݙاہیں وی پریشان نہیں تھی سڳدے۔ دوستو، اگر تساں ٻہوں ہی زیادہ امیر ہیوے تے تہاݙے بہن بھائی رشتے